ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى، ئامېرىكا ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغ 2020-يىل 2-ئاينىڭ 22-كۈنى. ھەپتىگە شەنبە. ۋەزىيەت توغرىسىدا بىر كەلىمە. ھازىرلا 22-كۈنى گوۋۇيۈەن دېدىكى، ۋۇخەندە كېسەل يۇقۇملاندى دېيىلگەن ۋە دوختۇرخانىغا بېرىپ، يا دىئاگنوز قويۇپ ئۆلۈپ كەتكەنلەرنىڭ سانىغا نىسبەتلەشتۈرگەندە، ۋۇخەندە ئۆيلىرىگە نەزەربەند قىلىنىپ، قامال قىلىنىپ، تالاغا چىققىلى قويماي، ئۆيدە ئاچ قېلىپ ئۆلگەنلەرنىڭ نىسبىتى 100%تىن ئارتۇق. بۇ ئىشنى ھازىر خىتاي بۇ تەجرىبىنى، بۇ سەلبىي تەجرىبىنى مۇستەملىكە ئۇيغۇرىستاندا ئىشلىتىۋاتىدۇ. ئاھالىلەرنى ئۆينىڭ ئىچىگە قاماپ قويدى. ئۆينىڭ ئىچىگە قاماپ قويدى. يېمەك يوق، ئىچمەك يوق. ئۇلار نېمە كۈننى كۆردى؟ بىر ئاللاغا نىدا قىلىمىز، ۋەتەنداشلار. بۈگۈن سىلەرگە سۆزلەيدىغان لېكسىيە مۇنداق. ماۋزۇ مۇنداق. روسىيە، كەچۈرۈڭلار. يۇقۇملۇق ۋىرۇسقا قارشى تۇرۇشمۇ ياكى ئىقتىسادنى قوغداپ قېلىشمۇ؟ ئاۋۋال بۇنىڭ بىرىنچىسى لېكسىيەنىڭ روسىيە ئالاقىدار تەرەپلەر ئىسپاتلىدى ۋە ئېتىراپ قىلدى. ۋۇخەن ۋىرۇسى ئادەم قولى بىلەن ئىشلەنگەن كېسەل ۋىرۇسىدۇر. ماۋزۇلۇق خەۋەر 2-ئاينىڭ 21-كۈنى ۋەنۋى تور بېتىنىڭ تور پىلىم قانالىدا ئېلان قىلىندى. COVID-19 بەلگىلىك ۋۇخەن ۋىرۇسى دەپ ئاتالغان يۇقۇملۇق ۋىرۇس ھەر قايسى دۆلەتلەرگە داۋاملىق تارقالماقتا. نۆۋەتتە روسىيە، روسىيە جۇڭگو دۆلەت چېگرالىرىنى تاقىدى. جۇڭگو ساياھەتچىلىرىگە ۋىزا قويۇپ بېرىشنى چەكلىدى. خىزمەت ۋىزىسىنى چەكلىدى. ئوخشاشلا، 2-ئاينىڭ 20-كۈنىدىن باشلاپ ھەر قانداق بىر نەپەر جۇڭگو گراژدانىنىڭ روسىيە چېگراسىدىن كىرىشىنى چەكلىدى. جۈملىدىن، خوڭكوڭ، ئاۋمېن پۇقرالىرىمۇ روسىيە چېگراسىدىن كىرىشى چەكلەندى. روسىيە سەھىيە مىنىستىرلىكى 2-ئاينىڭ 11-كۈنى تور بېتىدە رەسمىي ئاخبارات ئېلان قىلىپ، ۋۇخەن ۋىرۇسى بىرىكتۈرۈلگەن يۇقۇملۇق ۋىرۇس، ھەرگىز تەبىئىي شەكىللەنگەن ئەمەس، دەپ ئېلان قىلدى. يەنە بىر خەۋەر. خەلقئارا سەھىيە تەشكىلاتى گۇرۇپپىسى دەرھال ۋۇخەنگە بارىدۇ. جۇڭگو كومپارتىيەسى زادى نېمە يوشۇردى؟ ماۋزۇلۇق خەۋەر 2-ئاينىڭ 21-كۈنى ۋەنۋى تور بېتىنىڭ تور پىلىم قانالىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. خەلقئارا سەھىيە تەشكىلاتى يېتەكچىلىكىدىكى مۇتەخەسسىسلەر گۇرۇپپىسى 22-كۈنى ۋۇخەنگە يېتىپ كېلىدۇ. بۇ يەر بۇ قېتىم يېڭى تىپلىق تاجسىمان ۋىرۇسىنىڭ تارقالغان جايى دەپ قارىلىۋاتىدۇ. خەلقئارا سىياسىي سەھىيە تەشكىلاتىنىڭ بۇ قېتىمقى مۇتەخەسسىسلەر گۇرۇپپىسى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ جىددىي كېسەلنىڭ ئالدىنى ئېلىش، تىزگىنلەش مەركىزىنىڭ، يەنى CDC مەركىزىنىڭ ۋە ئامېرىكا دۆلەتلىك سەھىيە تەتقىقات ئىنستىتۇتى، NIH نىڭ مۇتەخەسسىسلىرىنى ئۆز ئىچىگە ئالىدۇ. سەھىيە تەشكىلاتىنىڭ باشلىقى تېدروس 21-كۈنى جەنۋەدە مۇخبىرلارغا مۇنداق ئېلان قىلدى: سەھىيە تەشكىلاتى يېتەكچىلىكىدىكى خەلقئارا مۇتەخەسسىسلەر گۇرۇپپىسى 22-كۈنى ۋۇخەنگە بېرىپ، يۇقۇملۇق ۋىرۇس پارتلىغان بۇ يەردە تەكشۈرۈش ئېلىپ بارىدۇ. يەنە بىر خەۋەر. يۇقۇملۇق ۋىرۇسقا قارشى تۇرۇشمۇ ياكى ئىقتىسادنى قوغداپ قېلىشمۇ؟ جۇڭگونىڭ ھەر ئىككىلىسىنى قىلالىشى مۇمكىن ئەمەس. ماۋزۇلۇق خەۋەر 2-ئاينىڭ 21-كۈنى نيۇ يورك ۋاقىت گېزىتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. شاڭخەي جۇڭگو سودا سانائەت ساھەسى ئەربابلىرىغا چۈشىنىشلىككى، ھەرگىز بېيجىڭ بىلەن تالاشماسلىق كېرەك. ئۇلار ئاللىقاچان شۇنداق خۇلاسە چىقىرىشقانكى، سىياسەتنى جۇڭگو كومپارتىيەسىگە قالدۇرسىلا، ھۆكۈمەت ئۇلارنىڭ خاتىرجەم پۇل تېپىشىغا يول قويىدۇ. دائىرىلەرنىڭ ۋىرۇسقا قارشى تىرىشچانلىق كۆرسىتىشىگە ئەگىشىپ، جۇڭگونىڭ بۇنىڭدىن بۇرۇن كۈچلۈك تەرەققىي قىلىپ كېلىۋاتقان ئىقتىسادى گويا بىراقلا ئۆز جايىدا توختاپ قالدى. پۇل ئۆز جايىدا توختاپ قالدى. يول-يولدا توساق باررىكادىلار، شەھەر-شەھەردە توساق باررىكادىلار، شەھەرلەر، يوللار قامال قىلىندى. يەرلىك ھاكىمىيەتلەر ئىشلەپچىقىرىشنى ئەسلىگە كەلتۈرۈشكە يول قويمىدى. مىليونلىغان، يۈز مىليونلىغان كىشىلەر تاشقىرى دۇنيادىن ئايرىلىپ ياشاۋاتىدۇ. يەنى ئۆيلىرىدە ياشاۋاتىدۇ دەڭلار. يەنە بىر خەۋەر. جۇڭگو تۈرمىلىرىدە يۇقۇملۇق كېسەلنىڭ ئېغىر ئاپەت رايونىغا ئايلاندى. جۇڭگو تۈرمىلىرى يۇقۇملۇق كېسەلنىڭ ئېغىر ئاپەت رايونىغا ئايلاندى. ئالاقىدار تەرەپلەر دېڭىز ئاستىدىكى مۇز چوققىنىڭ تۇمشۇقىنىلا ئاشكارىلىدى، خالاس. ماۋزۇلۇق خەۋەر 2-ئاينىڭ 22-كۈنى جۇڭگوغا نەزەر تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. جۇڭگو ئالاقىدار تەرەپلەر ھەپتىنىڭ 5-كۈنى، يەنى 21-كۈنى تۇنجى قېتىم تۈرمىلەردە ۋۇخەن ۋىرۇس تارقالغانلىقى توغرىسىدا ئەھۋال مەلۇم قىلدى. بىر كۈن ئىچىدە 500 نەپەر جىنايەتچىنىڭ يۇقۇملانغانلىقىنى ئېلان قىلدى. كېچىرىڭلار، كىشىلىك ھوقۇق قوغدىغۇچىلار مۇنداق ھېسابلىدى. جۇڭگودا تۈرمىلەر توغرىسىدا دوكلات قىلىش سىستېمىسى ئىنتايىن سىرلىق. شۇڭلاشقا ھازىر ئېلان قىلىنغان يۇقۇملىنىش ماتېرىيالى دېڭىز ئاستىدىكى مۇز تاغنىڭ چوققىسىدىنلا ئىبارەت. دېڭىز ئاستىدىكى مۇز تاغنىڭ سۇغا چىقىپ تۇرغان، سۇ يۈزىگە چىقىپ تۇرغان چوققىسىدىنلا ئىبارەت. 740 مىڭ ئادەم يۇقۇملاندىمۇ؟ بىر ۋۇخەندىمۇ ياكى قايسى شەھەر، شەھەرنى ئېيتمىدى. ئېغىر كېسەللەرنىڭ ئۆلۈپ كېتىشى 50 پىرسەنتكە يەتتى. ئۈچ ئۆلكىدە تۈرمىلەردە ۋىرۇس تارقالدى. ۋۇخەندە ئۆيمۇ ئۆي پېچەتلەندى، قامال قىلىندى. بېيجىڭدا كوللېكتىپ يۇقۇملىنىش ئۆرلەشكە باشلىدى. بېيجىڭ ۋۇخەن بىلەن ئوخشاش دەرىجىگە يېتىپ كەلدى. بىگ ئېرا ئاخبارات نۇقتىلىرى 13 سائەت بۇرۇن خەۋەر قىلدى. 2-ئاينىڭ 22-كۈنى. گوۋىنگوي ئەنە دېسكىدە تۇرۇپتۇ. كومپيۇتېردا تۇرۇپتۇ بۈگۈن سۆزلىگەن سۆزىدە. بۇنىڭدىن بۇرۇنلا بېيجىڭدا دەيدۇ، ھەربىي دوختۇرخانىلار بۇيرۇق تاپشۇرۇپ ئالدى دەيدۇ. خىمىيەۋى ۋە بىئولوگىيەلىك قوراللاردىن مۇداپىئە كۆرۈش ئەسلىھەلىرى ۋە ئارمىيە خادىملار دوختۇرخانىغا كىردى، ھەربىي دوختۇرخانىلار. كېسەللەر ۋە يېتىپ كېلىدىغانلار بولسا، ئۇلارغا بىئوخىمىيەلىك ئۇرۇش قوراللىرىغا قارشى تۇرۇش شەكلىدە مۇئامىلە قىلىۋاتىدۇ، دېدى. ھازىر دېدى، يەنە بېيجىڭدىكى كېسەل ۋە ۋىرۇسنىڭ تارقىلىش سۈرئىتى ۋۇخەندىكىدىن 100 ھەسسە ئارتۇق. دېمەك، ھازىر پۈتۈن مەملىكەت ئۆيلەرگە قامال قىلىندى. ئەمدى ئاچارچىلىق دەيلەرنى گوۋىنگوي دېدى، ئۆلۈپ كەتكەن، ئۆيدە ئۆلۈپ كەتكەنلەرنىڭ سانى ۋۇخەندە كېسەل ۋىرۇس بىلەن ئۆلگەنلەرنىڭ سانى 100% ئارتۇق. تۈنۈگۈنلەردىن كۆردۈڭلار، رادىيو ۋە باشقا تور بەتلىرىدە ۋەتىنىمىز مۇستەملىكە ئۇيغۇرىستاندا ئۇيغۇرلارنىڭ ئاچارچىلىقتا قالغانلىقى، خىتاي مەقسىتىنىڭ نېمە ئىكەنلىكىنى ئەنە شۇنىڭدىن كۆرۈۋالىمىز، ھۆرمەتلىك ۋەتەنداش.